شین پیو کافی جانورن چن کھین میلان کی اکس مسلمانس گیا یہ بہتر اگر مسلمان آج شینس پڑن چن موقع ترپال بچھاو جانورن خطر استراوان کی جانورن خطر استراوان یہ رحمت دین ام سے بیاکھ مسلمان ام سے بیاکھ انسان متاثر گژھِ چون اخلاق و آداب وچ اگر یوت ژے طاقت چھی یوت ژے پنہ جائے استطاعت چھی تیوت وات جانورن ہم تہ خیال تھاون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رحمت یہ دین یہ تقاض یہ اسلام بلکہ انسان اگر فضول کامن مز ملوث رود تم خاطر بہتر کام یہ اگر جانورن سہ ونکس وات اس برونٹ کال عادت یہ سن موج بت شیران سہ گۄڈٕ تم لیج مزن تہ اڑہن تلان گۄڈٕ تراوان سہ ہونس پتہ گیا یہ کلچر سانہ کشیر مز عام یہ واجباتن مز کی نہ مصطحباتن مز نہ ات پر انسان